دیکھیں، کاتب یکتب کتابتن فہو کاتب و کتب یکتب کتابتن فذاک مکتوب لم یکتب لم یکتب لا یکتب لا یکتب لن یکتب لن یکتب لیکتبن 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 الامر منه اکتب لتکتب لیکتب لیکتب والنهی عنه لا تکتب لا تکتب لا یکتب لا یکتب والظرف منه مکتب مکتبان مکاتب ومکیتب والآلة منه مکتب مکتبان مکاتب ومکیتبة مکتاب مکتابان مکاتیب ومکیتیب افعل التفضیل المذکر منه اکتب اکتبان اکتبون اکاتب واکیتب والمؤنث منه کتبا کتبیان کتبیات کتب وکتیبا فعل التعجب منه ما اکتبه واکتب به بازل يبذل بذلا فهو بازل وبذل يبذل بذلا فذاك مبذول لم يبذل لم يبذل لا يبذل لا يبذل لن يبذل لن يبذل ليبذلن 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 الأمر منه ابذل لتبذل ليبذل ليبذل والنهي عنه لا تبذل لا تبذل لا يبذل لا يبذل والظرف منه مبذل مبذلان مبازل ومبيذل والآلة منه مبذل مبذلان مبازل ومبيذل مبذلة مبذلتان مبازل ومبيذلة مبذال مبذالان مبازيل ومبيذيل أفعل التفضيل المذكر منه أبذل أبذلان أبذلون أبازل وأبيذل والمؤنث منه بذلا بذليان بذليات بذل وبذيلا فعل التعجب منه ما أبذله وأبذل به حصد يحصد حسدا فهو حاسد وحسد يحسد حسدا فذاك محسود لم يحصد لم يحسد لا يحصد لا يحسد لن يحسد لن يحسد ليحسدن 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 الأمر منه احسد لتحسد ليحسد ليحسد والنهي عنه لا تحسد لا تحسد لا يحسد لا يحسد الظرف منه محصد محصدان محاسد ومحيسد والآلة منه محصد محصدان محاسد ومحيسد أفعل التفضيل المذكر منه أحسد أحسدان أحسدون أحاسد وأحيسد والمؤنث منه حسدى حسديان حسديات حسد وحسيدا فعل التعجب منه ما أحسده وأحسد به فسد يفسد فسادا فهو فاسد وفسد يفسد فسادا فذاك مفسود لم يفسد لم يفسد لا يفسد لا يفسد لن يفسد لن يفسد ليفسدن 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 الأمر منه افسد لتفسد ليفسد ليفسد والنهي عنه لا تفسد لا تفسد لا يفسد لا يفسد الظرف منه مفسد مفسدان مفاسد ومفيسد والآلة منه مفسد مفسدان مفاسد ومفيسد مفسدة مفسدتان مفاسد ومفيسدة مفساد مفسادان مفاسيد ومفيسيد أفعل التفضيل المذكر منه أفسد أفسدان أفسدون أفاسد وأفيسد والمؤنث منه فسدى فسديان فسديات فسد وفسيدا ما أفسده وأفسد به دخل يدخل دخولا فهو داخل ودخل يدخل دخولا فذاك مدخول لم يدخل لم يدخل لا يدخل لا يدخل لن يدخل لن يدخل ليدخلن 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 الأمر منه ادخل لتدخل ليدخل ليدخل والنهي عنه لا تدخل لا تدخل لا يدخل لا يدخل والظرف منه مدخل مدخلان مداخل ومديخل والآلة منه مدخل مدخلان مداخل ومديخل
مدخلة مدخلتان مداخل ومدخلة مدخال مدخالان مداخيل ومدخيل. أفعل التفضيل المذكر منه أدخل أدخلان أدخلون أداخل وأديخل. والمؤنث منه دخلا دخليان دخليات دخل ودخيلا. فعل التعجب منه ما أدخله وأدخل به. نشر ينشر نشرا فهو ناشر. ونشر ينشر نشرا فذاك منشور. لم ينشر لم ينشر لا ينشر لا ينشر. لن ينشر لن ينشر لينشرن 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 لينشرن. الأمر منه انشر لتنشر لينشر لينشر. والنهي عنه لا تنشر لا تنشر لا ينشر لا ينشر. الظرف منه منشر منشران مناشر ومنيشر. والآلة منه منشر منشران مناشر ومنيشر. منشرة منشرتان مناشر ومنيشرة. منشار منشاران مناشير ومنيشير. أفعل التفضيل المذكر منه أنشر أنشران أنشرون أناشر ومنيشر. والمؤنث منه نشرا نشريان نشريات نشر ونشيرا. ما انشرہ وانشر به. اس باب کے مصدروں کو اور پڑھیں، ان سے یاد کریں، پھر آگے پڑھیں گے سبق. آج اگلا باب نہیں پڑھیں گے، ان کو باہر لکھیں بھی اور بار بار پڑھیں بھی ان کو. جی